بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمارا جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ، گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ ءَ اے ذمہ واری ءِ ڈبہ زرتا و ہمے دابا مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 2 جمادی الاول 1445 ہجری، 16 نومبر 2023۔ بلے چوشکہ زیکیں روچا ما شمارا گوشتگ کہ 30 ربیع الثانی، بلکنا 1 جمادی الاول بوتا و مروچی 2 جمادی الاول ایں و 1445 ہجری ایں۔ اے مسٹیک بلکنا منا چی نہ بوتا، اے مسٹیک چہ سافٹ ءَ چی بوتا، سافٹ ویئر ءَ چی بوتا کہ اے سافٹ ویئر ہما چاریں، آئی نام اسلامک معلومات عامہ، اودا ترا شریں شریں چیز ہم دست کپیت و شریں چیز ہمودا چہ ما ایشرا چاریں و شمارا گوشیں۔ ما چارگاں کہ زیکیں روچا منا یاد ات کہ من 30 جمادی الثانی گوشتگا، وہدے کہ مرچی من چارگا ہاں، گڑا 2 جمادی الاول لکھتا، ایشی مقصد اش ایں کہ زی جمادی الاول 1 تاریخ بوتا، ربیع الثانی 30 تاریخ نہ بوتا۔ و نومبر 16، 2023 سال و روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ مراگش برمش ءِ توکا بہر زورگ ءِ ہاترا شما گوں ما دو وڑا بہر زرت کت کن ئے، یکے ما کلوہ، میسج، پیغام ءَ و دومی ٹیلیفون ءَ تچک ءَ تچک۔ و ما شما جہد بکن ئے کہ مارا کلوہ ہم راہی بکن ئے، مارا جہد بکن ئے، مارا ٹیلیفون ہم بکن ئے۔ پہ ٹیلیفون ءِ جوڑگ ءِ واسطہ مئے نمبر انت باز ارزان۔ وتی موبائل ءَ کہ شما کش ئے، چہ وتی جیب ءَ، چہ وتی کیسگ ءَ، چہ وتی ارجین ءَ چہ، گڑا شما پدا آئی ءَ ڈائلنگ کوڈ ءِ سرا بروئے۔ ڈائلنگ کوڈ ءِ سرا کہ شما شت ئے، ہمدا گندے 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9، 10، 10 نیست ایں، بلے صفر مان انت چیرا۔ گڑا 1 و 0 ءَ جنیں 10 بیت۔ بزاں نو نمبر انت و یک ہچی و بزاں زیروئی صفرے گوشگ بیت۔ گڑا ادا شما کہ کائے، نوں ادا نبشتہ بکنے، 0 8 5 2 4 1 1 7 7 9۔ بزاں 0852411779 ءِ سرا۔ باز ارزانیں نمبرے، 4 1 1، چار ءَ چہ رند دو رند ءَ یکاں، او پدا دو رند ءَ ہفتاں، پدا آخری ءَ نہے۔ 411779، 0852 ءَ کوڈ ءَ شما زانے۔ دومی نمبر کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروئے، بزاں ہمودا چی کہ کلوہ راہی کنگ بی، میسج راہی کنگ بی، اودا چی پیغام راہی کنگ بی، گڑا آ جاگہ کہ شما شتے وتی کلوہ، وتی میسج، کسانیں نام، وتی جاگہ ءِ نام، کسانیں دکہ، دکہ ءَ چہ اسپیس، اسپیس ءَ چہ پد نوں شما وتی کلوہ، وتی ہما پیغام ءَ، ہما دریں دانک ءَ نبشتہ بکنے، راہی بکنے، 0 3 1 7 2 4 4 6 7، 0317۔ ایشی ما نبشتہ کو 0317، پدا 244، 244، 244 ءَ چہ رند 6760، 67 60 ءِ جند سرا راہی بکنے، شت کشتے، گڑا منا کاہنت و سر باں۔ نوں ما کائیں چندے گپانی نیمگا و مرچی ما تہلگ ءِ سرا گپ بجنیں۔ شما چے گوشے؟ تہلگ بلوچ جنیں آدماں کرناں چہ بلوچی دوا و دارو ءِ بزاں تہلگ ءِ بابت ءَ سک باز و بے حساب زانتکاری ہست۔ پیرزالاں ہنچیں ترسناکیں بیماریانی دوا و دارو زانتگ انت کہ مروچی ئیں بلا بلاہیں ٹوہیں ٹوہیں ڈاکٹر اگاں اے بابت ءَ کسانیں چمشانکے آہانا بدینت، گڑا آ بے اندازہ حیران بنت۔ چوشکہ آ وہداں ٹی بی ءِ یا کہ کینسر ءِ یا بواسیر ءِ یا چیلگ ءِ بیماری بوتا، او تکانسری ءِ یا اسقاط نامیں بیماری بوتا، اسقاط حمل ءَ گوشاں، او کلگ ءِ، لاپ ءِ، او دگہ یک بیماری بوتا، لاپ ءِ سیر ءِ، او لاپ ءِ سید ما گوشن نے ہوں سیری ہم گوشاں، او لاپ ءِ سید ءِ یا ہیسک ءِ، او سکیں سلیں نادراہی، او زردوئی ءِ، پیشاپ ءِ بندش ءِ آسانیں علاج ہم کتگ انت۔ و ہمے ڈولا لاپ و دل یا طاعون، گرمپوک، سہرک ءِ ہم سک آسان و بے دروریں علاج اش کتگ انت۔ و اے دوا و داروانی ماں بلوچستان ءَ مزن مزنیں دکان بوتگ انت و اے دکان کسیں گورانی بوتگ انت۔ گور زان ما چی ارشاں؟ اے ہندوانی بوتگ انت، ہندوستان ءِ مردم بوتگ انت، بکال بوتگ انت، گور بوتگ انت۔ گڑا اے دوا و درمان دست کپتگ انت۔ و نہ ایوکا دوا و درمان، بلکنا مکران و ایران ءِ باز ہلک و دمگاں چہ تربت و گوادر ءِ ہما زرگراں چہ سہت و زیور، دگہ دکاناں چہ گد و چادر یا چمپل و لانکی و کمربند و زندے ہر رنگیں زلورتانی اسباب بہا کتگ و شتگ انت۔ گڑا مسافرانی ہما سوداگرانی ماں ڈنی ہما ملکاں روا ہم بوتا، چو کہ تربتا بوتا، مکرانا بوتا یا کہ گوادرا بوتا، گڑا اے گوادرا چہ وتی یا تربتا چہ وتی یا اے گوادر یا تربت یا پنجگورا، گڑا ایشاں وتی ہما نامداری ءَ ایشانی نام کپتگ انت۔ و ما بچاراں کہ تربتا بہ بی یا کہ گوادرا بہ بی، آ وتی ہما نزیک گورے بندنی علاقہ کہ استاں، آہانی تہا سک باز نامدار بوتگاں۔ و تربت بہ بی یا کہ تئی پنجگور بہ بی، ادا ہم ترا تہلگ رستگاں۔ و ادا یک تہلگ بہا کنوکے بوتا، آئی پشک دراج بوتا، اے نام منو ذہن ءَ در اتکا، بلے آئی نام ہمے چرکی ءَ چہ مشہور بوتا، وتی پشکی دراج کتا۔ چرکی جتا، اے ہم بکارے بوتا، گورے بوتا۔ و اے مارکیٹ ءِ نام ہم چرکی ءِ نام ءَ، ہمیشی ءِ نام ءَ مشہور ایں کہ ایشی ءَ تہلگ بہا کتا۔ و اے ہمے تہلگانی بہا کنگ ءَ چہ بازیں نادراہی، بازیں بیماری مفتا علاج بوتگاں۔ بزاں مفتیں۔ انو یکے ہلا مکاں چمے موتیا ءِ آپریشن بہ بی، آ ہم 50 و 80 ہزار کلدار ءَ چہ کمتر نہ بیتیں۔ آ دگہ ہبرے کہ سرکاری اسپتال استاں یا ٹرسٹ استاں یا مفتی استاں، بلے پدا ہم ایشی واسطہ تئی کم از کم تئی 10 ءَ چہ بگر 15 و 20 ہزار کلدار شری ءَ روتیں۔ اے و رونتیں کہ رونتیں۔ بلے پیش زمانگ ءَ اے ڈولیں نوبت نہ اتکا۔ نونیں زمانگ ءَ اے ڈولیں نوبت ہم مارا دپ کپیت۔ اور دیمترا اگر ما گپ بجنیں پچ و پوشاکانی کہ پچ و پوشاک مئے بلوچ ءِ چونیں چونیں پچ و پوشاک بوتگاں۔ نوں پچ و پوشاکانی اگر ما نام ءَ بگریں گڑا سک باز باں۔ 1950 ءَ چہ پیش کہ آ یک پوشاکے بوتا، آئی نام بوتا میرکانی، ملیشیا، ملیشا، او ملیشا، او کتابی، پاپلین، ملتانی، کرمانی، سلک، ململ، بوسکی، ہشت رتل، بوسکی 12، او رتل گدھا گھوڑا، او ڈبل بوسکی، پٹا پٹی، شیش محل وائل، او لیلم، چلک، او حریر، گبارہ، شمپو، چکن، ادلس، تان تارا، ہیر کہیر، مدھو بالا، و ساٹین، کانچ کباٹ، و کانچ کباٹ یکیں گدے نام بوتا، تان، جمبر جارجٹ، و چیٹ، چیٹ یکیں نام بوتا، چیٹ، و ٹشو، و شنگائی پشک، و شلوار، لہنگا، چڈی، چرنی، لانکیگ، پاگ، چڈی نام ہم کندگ۔ بہرحال، اے ہم یک گودے بوتا۔ جی، سر چادر و دیمیگ، کاشانی، جنینی پشک و دامن، بدن، تک، پہنات، جیگ، آستونک و بگلو، پشنک، پندول، گٹ، کمیس، بدن، جیگ، دامن، کپ کالڑ، آستونک و گلہ، تیرہ، پشت پٹی، کش کیسگ یا دیم کیسگ، کاج و بٹن۔ اے کسیں مئے پچ و پوشاکانی نام بوتگاں۔ نوں ساہت و زیور ہم بوتگاں، ساہت و زیور بلوچانی کرا سک باز بوتا کہ آہانی توکا اے بلاہیں قصہ پدا بیتیں۔ در، پد در، ہار و بادام، ٹیک، جوک، او چوڑی، تئی منگلی، پنجگ، او کنڈگو، لیگ، بیچو، او مٹیگ، مودبند، کید، ٹاسین، لرزوک، پلو، پلوک، کنڈی، مندریگ، ریسک، کپکو، گب، پازیب، پادین، شمشک، نالک، باسکی، ہتلی چکا، چکا کپ، و گواتی مندریگ و باہوبند۔ اے کسیں ساہت و زیورانی بلوچانی نام بوتگاں۔ امید انت کہ شما اے نوکیں چیز اتاں کہ شما اشکتاں و شمئے ہم معلومات ءِ توکا گیشی ہت کہ بلے ہما وہدا مردم ءِ توکا گیشی کیت کہ مردم یک چیزے ءَ را ریپیٹ گوش بداری۔ پر ریپیٹ گوش دارگ ءِ واسطہ شمارا آسانیں سوجے دیں، قدیر واحد یوٹیوب چینل ءَ شما اودا منا دوبارہ اے نام ءَ اشکت کنے، وتی کاپی، وتی کتاب، وتی نوشتہ جاہ ءَ ایر کتے کنے، موبائل ءِ نوشتہ جاہ ءَ ہم ایر کتے کنے، یا گوشداشت کت کنے، دلی دل یاد ہم کتے کنے کہ اے ڈولیں مئے پچ پوشاکانی نام انت و اے ڈولیں مئے ساہت و زیورانی بلوچی نام انت۔ نوں رویں یک پربندے ءِ نیمگا کہ پربند مئے سنگینیں گوہار ءَ لوٹ کتا، شمع مسکین ءَ۔ کجام پربندیں؟ صابر ءِ توار ءَ لوٹ کتا، ما آئی ءِ کلوہ ءَ چاریں کہ کلوہ ءِ توکا منا دیما دست کپتگ ات۔ ما جہد کنیں خالدار ما داتا، بلے خالدار در گپتا یا نہ گپتا، ہمیشیں یا اے نہ، بلے بزاں یک ناکامیں کوششے کہ تو گوشئے کہ واہ زبردست، پیشی یات دوبر زندگ کتگاں، بزاں شما کوہنیں سوتاں شنگ و تالان کنگا ئے۔ او زندگوں نیست قیمتی رندا منی، من مراں پرسا منی دار انت چیا۔ کہ زندگوں گندے ہی منی یالی، کہ لال پری نازی، کہ چمن بے حالے۔ جن بی بی پیرو، کہ جن بی بی پیرو، جن بی بی بیمال، کہ اے وڑیں عاشق وت لگت مالے۔ زندگوں گندے ای منی یالی، زندگوں گندے ای منی یالی، لال پری نازی چم بے حالے، لال پری نازی چم بے حالے، زندگوں گندے۔ زان پاہی دامنا گندی۔ زان پاہی دامنا گندی، اے منا گندی۔ جند منی پیرو، وت کسان سالی، جند منی پیرو، وت کسان سالی، لال پری نازی، چم بے حالے، لال پری نازی، چم بے حالے، زندگوں گندے۔ اے منی تہنا ای نئیں پیاکی۔ اے منی تہنا ای نئیں پیاکی، ای نئیں پیاکی۔ پیریا بلکے جندوں بی مالی، پیریا بلکے جندوں بی مالی، لال پری نازی چم بے حالے، لال پری نازی چم بے حالے، زندگوں گندے۔ جند بہ بی پیرو، جند بہ بی بے مال، جند بہ بی بے مال۔ اے وڑیں عاشق وت لگت مالیں، اے وڑیں عاشق وت لگت مالیں، لال پری نازیں چماں بے حالیں، لال پری نازیں چماں بے حالیں۔ گندا گوں گندے۔ انچو وت زانے تو واجہ یار محمد، انچو وت زانے تو واجہ یار محمد، واجہ یار محمد۔ وش بو چتو بلی ناگالی، وش بو چتو بلی ناگالی، لال پری نازی چماں بے حالیں، لال پری نازی چماں بے حالیں۔ زندہ گوں گندے ای منی آلی، زندہ گوں گندے ای منی آلی، لال پری نازی چماں بے حالیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ اے دیوان ءَ سمبہینیت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ، اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ انت۔ مڑدراں لولی شما اشکتا۔ لیلو لیل کناں بچیگا، لولی جناں۔ لیلو لیل کنے بچیگا، وپس کہ واب ترا رودینی، بے وابی ترا رنجینی۔ بلائیں بلائیں چی ہستاں۔ بلے چکے واب گیجگے وہدا مات وتی ہما چکارا لولی دنت۔ و بازیں جاگہاں پہ نزانتکاری بگندے ایشیارا نازینک ہم گوشگ بیتیں، بلے اے نازینکیا چہ بالکل زیات گیشتر لولی ایشیارا گوشگ بیتیں۔ گوشگ ایشی شرتریں بی، ہمے وڑے بگوشے۔ چیا کہ نازینک یک بلاہیں ہما ٹرمے تو گوشے، یک تہرے گوشے، آ دگہ چیزے۔ و بازیں جاگہاں کار بندگ بوت کنت۔ وہدے کہ لولی یک ہاسیں دروشمے ءَ گوں پہ ہاسیں وہدے ءِ واسطہ انت کہ السی ہمے شاعری یا کہ فوک ءِ ہمے مستریں نشان و بنگپ انت۔ لولی پہ چک ءِ واسطہ مات ءِ واہگ انت کہ زیملی شکل ءَ الہانیتی، بزاں آئی ءَ را نازینگ ءِ گونگ ءَ کنت، بلے نازینک دگرے۔ گوانزگ ءِ تہا چک ءَ زیملی ہما گونگ ءَ بلکنا چک دیگ، بازیں جاگہاں گوشاں شکینگ، بلے ما گوشاں چنڈیں گوانزگا شکینی یا کہ گوانزگا چنڈ، گوں ہمے توارا بزاں ہمے کہ تواری کہ کہتیں، گڑا اے لولی ءِ بستار مستر بیتیں۔ گڑا چک شکگ ءِ توار ءَ وتی ہیال ءَ گور کنت و آئی ءَ را ردم سرپد بی و ایشی ءِ تہا مات ہم ہما ساز ءَ زوریت و ہما ڈولیں گپ ءَ وتی چکارا گوشی۔ چوشکہ مہروانیں مات مدام، من نزانیں ڈنگلی، ڈنگلی، ڈنگلی جاں، بلے نوں ہمے ڈولیں کہ اگر ما بچاریں کہ دودمان ءِ حساب ءَ آہانی ہما کار و کردار و گیشینتگ انت۔ و اے صنفارا، اے تہرارا، اے بہرارا، ایشیارا گوشاں جنر۔ بزاں کساس دنیا ءِ درستیں زباناں اے چیز ترا دست کپیت۔ ہمے گوگا کہ ودی بی، آئی بوتن بی، اے پریشان بی کہ ایشی پریشانی ہما نادراہی انت، پرچہ کہ اے گوگا اے گپ جت کت نہ کن، زبانی پر نیست، نوں ایشی گپ گریوگ انت۔ گڑا مات سرپد بی، مات ءَ را کلک بی، قدرتی طورا اللہ آئی ذہنا دنت، اللہ آئی را، تربت عزیز ڈولی، جی عزیز ڈولی لک منت۔ مات ذہنا اللہ تبارک و تعالی ای چیزا دنت، گڑا آ سرپد بی۔ اگاں ما شیر مچانی نادراہی بارہ گپ بجنیں، گڑا بازیں نادراہی ایشانا گرن۔ یکے روشن شیر و گریواس ای ہم نادراہی و چم، آمکی، سرکی، تلوسگ، پرنکی، پروش، کوہانی لاپ، موڑ، کوگانی لاپ، ام سبحان، ریسگ و ہیلگ، ہمزاتی، نارینگ یا گاسگ، کڑک، گر، پونزے کرکر، چمے درنگ و پروش، گٹگ، جیو، گٹگ، یکے را گوشاں، و نکے کپگ، شانگ، و گور نمچگ، شیرجت، آشانی لاپ، سلگتیں جاور، لیتار، لمپ، تک، گج، بگل، و شانوک، ریک، برینک، رینگ، و شولار، و پچ، گانڈو، ہون، ریم، ارس و تنزگ، یک بیماری نام تنزگ، و چیر وت بوگ، و دنتان درشگ و میسی۔ ہمے میسی ارا۔ گونڈ باز ہستن کہ مس کنانی مس رچاں۔ و بازینے مس در نیتے۔ اے ہم یک نادراہی ہے۔ پہ اے ڈولیں نادراہیانی واسطہ شیرمچیں چکانا ہما زانتکاریں بلکانی کرا شما برت کت کنے، آ ہم پوہ سرپد بنت۔ عزیز ڈولی، تئی بہرامندی ء لک ہزار وار منتوار۔ مرچی تو وتی نازرکیں لنکک ایر کتگاں، وتی موبائل ء نبشتہ جاہ ء اور راہی کتا مارا کلو تربت ء چی عزیز ڈولی گوشگا ایں کہ وشیں سرحالے سلام برسی کہدہ مراد حاصل ء، کہدہ مراد حاصل خان ء، کہدہ مراد حاصل، خان حاصل، رفیق و درزی، دلیف نمار، عبدالباقی جاپان، عبدالغفور حیدر و بے نظیر گل، کئے؟ ماہنور و سوتی ناکو سبزل توارا شما لوٹ کتا۔ بہرحال جہد کنے کہ ناکو سبزلا بیاریں شمئے گوشانی ندر بکنیں۔ گڑا عزیز ڈولی ء پسند و لوٹ ء پدا ناکو سبزل ء وشیں توتی لسان ء آواز کہ بلبل ء بلوچستان ء نام ء زانگ بی۔ گڑا سبزلا ہرچ سوتے کہ گوشتا، بلے آئی ء بے نرم جان جان، ہمے من سک دوست بوتا۔ اے سوت بے نرم، بے نرم لکھتا، بے نرم جان جان۔ بے نرم جان جان۔ سندھی دھنے، سندھی طرزے، سندھی اسٹائل ء گوشیتے، باز وش گوشیتے۔ گڑا یقیناً بازینے جان ء پوست پاد کے۔ گڑا آ چونکاں آ ناچ ء لگی۔ آ چی کنتے؟ آ اے سوتا کہ اشکوں، گڑا آ وتارا سرینگ ء لگی۔ گڑا عزیز ڈولی، اے سوت خاص کر تئی نام ء ندریں، منی جند ء نام ء ہم ندریں، و سبزل ء گوشداروکانی، دوستداروکانی نام ء ندریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا من آں شمئے کستر، شمئے بیلی، شمئے کستر پاد قدیر واحد ءُ اے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد انت۔ مڑداراں گوشنت کہ نزیکیں مردمانی دل کہ دور بہ بنت، گڑا المی انت کہ اے ہچبر یکے دگرے دستاں نہ گرنت۔ وہدے کہ یکے دگرے دستاں نہ گرنت، بزاں دست نہ ملاریننت، گڑا سدکی ءِ ہبر ایش انت کہ اے یکے دگرے شرپ ءُ بستارا چوش گندگیں لنش ءُ بوچانی یا لنش ءُ پتارانی وڑا یکے دگرے دیما جننت ءُ وتارا دنیا ءِ دیما سوبگ کننت۔ وشبہتیں مردم ہما انت کہ یکے دومی ءِ، یکے دگرے نزیک انت ءُ یکے دگرے دستاں گرنت، یکے دگرا گوں بگل ماں بگل باں، یکے دومی ءَ را بگل ءَ کناں ءُ یکے دگرے اوپارا ہم کننت۔ اوپار کنوکیں مردم چاگرد ءِ ہما مردم انت کہ آ یقیناً سوبین انت۔ آہاں ءُ انسان اگاں ہرچ کار ءِ تہا بس وتی ہما نپ ءُ نقصان ءَ بچاریت، آ ہچبر کسی ءِ دوست ءُ دوزواہ بوت نہ کنت۔ انسان اگاں ہرچ کار ءِ تہا بس تہن ءُ ایوکا وتی جند ءِ نپ ءُ نقصان ءَ بچاریت، گڑا آ ہچبر کسی ءِ دوست ءُ دوزواہ بوت نہ کنت۔ جی، شمئے ٹیلیفون نیاہگا ہاں، شمئے زہری، شمئے قہری، نزاناں پرچا چوشیں۔ عزیز ڈولی ءَ میسج را داتا۔ او مرچی لیو چارگا ءَ، دوشی لیو ما چارے، بلے دوشی کمکی تی ہندوستان ءَ را نیوزی لینڈ ءَ گریوا انت۔ گندے خالد؟ پدا رندا گڑا ہمشی، ما یک برے گوشت کہ کٹیتی بلے نہ کٹیتی۔ مروچی آسٹریلیا و تئی جنوبی افریقہ ءِ، ساؤتھ افریقہ ءِ لیب ایں۔ گڑا جنوبی افریقہ و آسٹریلیا، منی ہیالاں بیٹنگ ءَ ات، تئی جنوبی افریقہ ٹاس کٹتا، بیٹنگ کتگا، بلے چے شر نہ ات۔ جی۔ ٹیلیفون اتکا، ٹیلیفون آوار گیجیں کنیں، کئیں چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بگوش کئے چہ کجا چے؟ جی سر، ما جنید نور شاہی۔ جنید نور شاہی تمپی۔ جنید نور، باریں دگہ یک ٹیلیفون اتکا، ایر آوار گیجیں، انور بلوچ ایں۔ جی، انور جان، چون ئے تو؟ شکر سر، اللہ کرم، اللہ شما سلامت بکن۔ جی، ہست بات، ما دیوان کنگا، مئے توار منی ہیالا ترا سر بوگا نہ ایں۔ توار سر بوگا نہ، بلے مردم اوپار کشت نہ کن۔ ما گوشاں اوپار ہم کشگی، بلے نوں پدا من ترا نوں، ترا کمکے داریں تو منی ہمے نمبر کہ تو رنگ کنگے، ہمے نمبر چی جتا؟ ہمے نمبر ءَ یکے نا۔ ہاں، بس صحیح ایں، ٹھیک ایں۔ گڑا ما رویں جنید ءِ نیمگ کہ جنید ءِ زر زوال مہ باں۔ او جنید نور شاہی تمپی، مئے انچیں دوست و دوزواہ ہما ایں کہ مئے توار مزن شنگکاری شتا، بلے مارا یلہ نہ داتا۔ او ہمے رنگا عبدالباقی جاپان ءَ، ہمے رنگا عزیز ڈولی ءَ، ہمے رنگا شمع مسکین ءَ، ہمے رنگا حیدر علی ءَ، ہمے رنگا بانک نازش ءَ۔ ما ایشانی گوں دل ءَ، کہ احسان آسکانی ءَ، ما ایشانی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ جی، جنید نور تو مرچی ما چی ءِ سرا رشی گپا اتیں، بے حال کو تہلگ ءِ سرا۔ ہیلو۔ ہیلو۔ جی، جی، جنید، ما مرچی چی تہلگ ءِ سرا گپ جنگا اتیں کہ بلوچی تہلگ انچیں استاں کہ آ ڈاکٹرانی کار نہ آں، بلکن آ بلک اگاں ایشاناں بگوشاں کہ آئی ءِ توکا کینسر، آئی ءِ توکا دومی سیمی کہ ہمے بیماریانی من نام گپتگ اتاں، ایشانی علاج گوں جوانیں رنگے ءَ بیتیں۔ جی لالا جان، باز وشیں سوال تو ایر کتگ، پرچا وقت ءَ بلوچی تہلگ و ہما درمان بوتگاں، آ مطلب جڑی بوٹی ءِ توکا در اتکگاں، آ چیز ءِ واسطہ آ چیز بالکل ہما شفا اللہ پاک ءَ داتا، انچو یک و ٹکا بھی کپتگاں۔ جی، جی۔ مرچی باندا آ چیز گار بیگواہ، اگاں جاگہ جاگہ ہستیں، آہانی توکا ملاوٹ بھی ماں۔ جی۔ اور آہانی توکا ہما چیز مان کہ اودا نوں ہما بیماری ہما ٹکا نہ لگاں۔ جی۔ پرچا کہ اے ما اگاں اے ہمے تہلگ و درمان اے اگاں ما وتی ہما بداشتیں نا اور دیما بیارتیں نا، جی۔ من دلا مارا ڈاکٹرانی بھی ضرورت نہ بو۔ بالکل صحیح گوشے۔ اگاں ما اے دارو و درمانانا بزرتیں وتی ہما، چی گوشنتے، پنجگا بلکن ہما کلپچ بکتینا، بگپتینا، گڑا یقیناً مارا ڈاکٹرانی چیئے ضرورت پشت نہ کپت۔ جی، جنید جان، تئی لک ہزار وار منت واراں و یقیناً منی گوہاروکانی سلام انت تو ندیے بہلی کنے۔ جی بالکل، لالا جان، گوہاروکاں بڑی بڑی سلام بیت ترا داتا۔ جی، جی، ما باز مار وشی بی کہ یک رندے یک گوہاروکے مئے گوما گپ بجاں۔ انشاءاللہ جان، تو انشاءاللہ باندا پروگرام ءَ ترا گپ ضرور فرمائیں۔ جی، جی، انشاءاللہ۔ سلامت باتے، ہست باتے، زندگ باتے۔ گوں تئی گوہارانی، منی گوہارانی ہمراہی ءَ آہگے گوں ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکاں منت وار۔ سلامت باتے۔ انور ایزوکی من طرف بڑی بار سلام برسی کہ آواز نہ اشکنگا، آئی ٹیلیفون کتا اور اشکنگا۔ اشکنگا انور؟ سلامت باتے۔ جی۔ وعلیکم السلام۔ جی۔ وعلیکم السلام۔ تئی سلام رستن تو آئی وعلیکم کو۔ انور جان، تو لائن سرا موجود تے۔ بلے ما پہلی لوٹیں کہ آئی مارا پی ٹی سی ایل رنگ کتا تو مارا دگہ پلے پشت رنگ کتا پمشکا ما تئی ٹیلیفون نرداشت ترجیح آہر دا۔ ما تہلگانی سر گپ جنگے انور جان کہ تہلگ بلوچی استاں کہ باز کارآمد بوتگاں۔ اگاں ما ہمے گردر ءَ بچاریں، ما ہمے کلپورگ ءَ بچاریں، ما ہمے درہند ءَ بچاریں، بازیں تہلگ استاں، چو کہ گونڈوانی ہم تہلگ استاں، کہ آہانی نام، باز نام من بیالاں، شکیں، چو کہ شک لاپ دردے واسطہ سک شریں۔ من زاناں کہ ہنو۔ جی۔ جی ہو۔ ایشی کہ تلگاں پمیشکا کار داتا کہ تلگ فری کیمیکل بوتگ نا، انت کہ جوڑے کیمیکل نہ بوتا۔ بلے۔ و مکمل خالص بوتگا، وہاں ہچ سائیڈ افیکٹس نہ بوتا کہ وہدی زمانگا بچار، مطلب، اودا میڈیکل کنسپٹ انکرا نہ بوتا کہ انوگیں دور ہستے نا، آ ٹائم باغ ہرچ وڑیں بیماری بوتا، مئے بزرگاں یا کہ کماشاں اشاں گپتا، کوہ گشتگاں، مطلب، ہم مختلف کہ چی بوتگا، تلگ بوتگا، یک مکسچری جوڑ کتا، یک دوائی جوڑ کتا، دوائی سک باز کارآمد بوتا۔ بلے۔ من ہوشیں کہ من گونڈوے سکیں کسان بوتگوں نا۔ گڑا مارا کلگاں چیزاں گتا، لاپ دردا چیزاں ناتے زی ہموڑی چیزوں شر کتا، تلگ ملگ مارا داتا، ترا باور کا گھنٹہ توکا ما انچو برابر بوتگاں، بلے نو انوگیں دورا بچار ما دوائیاں دپ دپ پر وراں، ہما ناسی دپ تیویں چیے وراں، پرے وراں، بلے ہچ کار نہ دیا۔ کار مطلب نہ کہ کیمیکل شدہ یا واتیں بچے تو خالص بوتگاں۔ خالص نیچرل بوتگاں، قدرتی بوتگاں، رب ذوالجلال ءَ پیدا کتگاں اے بوٹگاناں، اے تہلگاناں کہ ہمے بوٹگ و تہلگ اے باز دوا بوتگاں پہ ایشاناں پہ شرک و پال بھی، چونکہ گونڈوانا نادراہی گپتیں، چو یکے ءَ گوشن دار پیچ، یکے ءَ گوشن مار پیچ، او دار پیچ ءَ وراں، مار پیچ ءَ گورا دیاں۔ نوں ہمے وڑا کہ آئی ءَ بزاں چو مار پیچیں بیماری کیت، ہمے گونڈوانی بیماری نام گپتگاں کہ ہمے بیماری واسطہ آئی ءَ را گورا دیاں، گڑا آئی ءَ اے بیماری، اے نادراہی ہلاس بی۔ او شکے دیاں، جی، لک منت۔ جی، جی، ہاں، انور۔ کنٹینیو۔ صحیح ہے سر، سلامت بات ہے، دومی فون ءَ بگر۔ ما مجبور کہ ہما فون ءَ بگیریں۔ تئی آہگ ءَ گوں ہمراہداری کنگ ءَ لک۔ انشاءاللہ مردم جہد کن کہ امروز 3 بجہ حاضری بجا۔ جی، جی، تئی لک منت واراں، لک ہزار وار منت واراں۔ سلامت بات ہے، ہست بات ہے، گوں راج ءَ ہوار۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ جوڑے وشے، طبیعت وشے؟ شکر الحمدللہ، واجہ کئے چہ کجا چہ جوڑتگے؟ عزیز ڈولی گپاں۔ عزیز ڈولی، عزیز ڈولی، وش اتکے۔ عزیز ڈولی، مگو بلکن تو نیائے، مرچی تو کلوہ دیم داتا، بلکن میائے۔ ہاں، ہاں، ہم بالکل نمبر ہمیشہ۔ تو بارے میں، جی ہاں، جی ہاں۔ تو ڈاکٹری عزیز ڈولی، تو ڈاکٹری دوانی سرا گیشتر تئی بیسہ و یقینی گیشتریں یا کہ ہمیں تہلگ کہ استاں، ہمیں تہلگانی سرا؟ تہلگ واجہ سک شر بوتگ، وقت تہلگ بوتگ، شیرش بوتگ، مثل گردر بوتگ۔ ہاں، شیرش۔ اے وقت ہما لانٹو بوتگ، پاسے پادی چیزی پشتگ، لانٹو سرا بستگی۔ لانٹو، لانٹو، لانٹو سرا بستگی۔ لانٹو سرا بستگی، چپتگ، چپتگ، بس پیشی زرتگی، بستگی، بعد پر شر بوتگ، پاسے بوتگ، مثل۔ بالکل، ایک کار ما کتا۔ جی۔ آ شر بوتا، پادا گپتگ، گوں لانٹو پچ کتگ، پادا ہڈے واسطہ مرسان بوتا۔ کل یک دگہ چیزے بوتا، کل ما ایک کیشکورا شتگیں، آپ توکا چی رودی گنے، کل گوشاں، دیتا کلا زانے؟ اے چی ہے زانے دوائیں؟ اے چی ہے دوائیں؟ اے کلا زوراں یکے کہ جان گندے لیڑ بی بی، او ہمیں کلا بمین او کلیں ہمے مینتگیں شپا بمینے، سہب ءِ سر اشی آپاں جتک کن مینے، پدا آپانی الگ کن و آہاں چگل دے، ہمے آپانی سر جان بشودی، یا کہ ڈائریکٹ کلیں آپاں لہڑ بدن تو جان بشودی، گڑا آئی لیڑے نادراہی، جسمانی نادراہی روت ہیں۔ جی ہاں، یعنی شیرش بوتہ، مثلا مگہ پاد چیزے درد کتا، وارتہ جسم دست پای درد کتا، شیرش وارتہ شر بوتہ۔ جی ہاں، کل ڈاکٹر سچن دنا اسی جا کے جوڑا بیماری۔ جی ہاں، کلپورگ زانے، کلپورگ ہم یک بوٹگے۔ کلپورگ دیستا انا؟ آہاں، کلپورگ زانے چی دوائیں؟ کلپورگ چمے دوائیں۔ او درہند پونزے دوائیں۔ کلپورگ و زہریں درہند ہچبر نہ باں دلے دوا۔ نوں اگاں کسے گوشی کہ من دلے بیماری من ایشاں وریں، گڑا اے دلے نہ باں، پرچا کہ کلپورگ من چماں گوں ایشرکا ہوار او چمے ریشے واسطہ مرسانے او تئی درہند پشانکے واسطہ۔ جی، گونڈل جی۔ اللہ مہربان، اللہ مدد۔ گونڈلاں سنبھال، گونڈل گریوگ ہاں، او گونڈلانی گریوگ آواز کہ گوشاں کپی، آ لوگ توکا گندے چری چری مبی، گونڈو آواز مبی، آ لوگ ویران ہے۔ او اے گونڈوانی شیطانی، اے گونڈوانی برات و برات گوما لگت جنوکائی، مش جنوکائی، پٹ کشوکائی، بوٹ جنوکائی، سنگ جنوکائی، او ایشانی وتی جندے زبان، ایشانی وتی ترپش و آوادگیں گپ و تران، گڑا یقیناً مردمے دلا تاہیر بخشا انت۔ عزیز ڈولی تئی لک ہزار وار منت وار و اے ساعت و دمانا ما رویں شمئے چندے موبائلی کلوہانی نیمگا کہ مارا موبائلی کلوہ راہی کتا، کیا، احسان اللہ آسکانی ءَ چہ تربت کہ چہ آسکانی آپسرا چہ میسج کنگا ایں۔ گوشیں جی او مردم ہما وہدیں چیز، ہما وہدگیں چیزاں سرپد و معلوم بیتیں، گڑا دلگوش تا واجہ بکن و من بالکل نشتگوں شمے پروگرام ءَ دلگوشاں و مدامی وڑا مرچی بھی منی سلام ءَ بدے بانکیں گوہار شمع مسکین ءَ و بانک نازش ءَ، نازش بلوچ ءَ و سلامت باتے و عزیز ڈولیار ہم تئی سلام شتو سر بوتاں، درستیں گوشداروکاں سر بوتاں، شان نام تو نبشتہ کتاں، ایشانا ہم سر بوتاں۔ جی۔ ماشاءاللہ۔ دراج بریں پیغام کئی بیتیں شمع مسکین ءَ؟ گڑا شمع مسکین تو ہوٹ کٹتا۔ گوشی وشی شمے راہچار ببنت۔ ببست؟ ببات انت، ببات انت۔ او من انو ریڈیو چالو کت، پیسرا دزگٹ بوتگاں و سرحالا نزاناں چی انت، باز وشی بوگا انت کہ مرتگیں یاتاں دوبر زندگ دارگا ئے۔ بزاں کہ شما کوہنیں سوت و پربنداں باریں کجام پتینکاں چہ پیشکرگ؟ یا ہمے لبز استیں، پیشکونڈگ ما گوشاں نا، پیشکونڈگ۔ اے شما منی یا شما گالوارا تو چوش کہ پیشکرگ گو درگیجگا، پیشکونڈگ گو درگیجگا اے، ما پیشکونڈگی گوشاں، پیشکونڈگ گو درگیجگا اے۔ اینو باہدیں نہال ہمے رستگیں، اچھا۔ اے نو باہندیں نہال ہمے رستگیں درچکانی برورد ءَ راست انت و دعا انت کہ اللہ شمارا ہمک گام ءَ سوبین بکنت۔ آمین بات ثم آمین۔ دو دستاں چستاں پہ دعا ءَ رب ذوالجلال ءِ درگاہ ءَ۔ و تو شے امیت انت ہمے وڑا جنزان بے دیم پہ مرادانی منزل ءَ۔ و باز وشی، باز وش کہ مارا سرپدی دیگا ئے کہ چد و پیش باز چیزانی نام ما مرچی اش کت انت و ہمے واسطہ ما گوشیں کہ شما مئے استاد ئے۔ سلامت بات ئے جی، لک منت۔ لالا تئی باز منت کہ تو منی دل پسندیں گشندہ ءِ توار ءَ سوت شنگ کت، بلے آ سوت اے نہ ات، انگت جہد بکن ئے۔ یک روچے دست کپیت، انشاءاللہ ضرور دست کپی، تربت ریکارڈنگ ایں، ضرور دست کپی۔ بلے من دل تپرکہ نیاں، پرچہ کہ پدا چہ یوٹیوب ءَ چہ گوش داراں۔ جی، لک منتوار۔ ہمے دابا گوں ما نواز علی چہ کوشکلات ءَ چہ گوشے کہ منا پہ زہیراں ارمانے دلا انت و زہیراں چونیں اومانے دلا انت۔ منا پہ زہیراں ارمانے دلا انت، زہیراں چونیں اومانے دلا انت۔ ہمے کوشا کہ پہ من سارت کشت، ہمے کوشا کہ پہ من سارت کشت، ہمے کوشارا توبانے، توپانے، توپانے دلا انت۔ زبیر مختار، توپانے بی منی ہیالاں۔ زبیر مختار ءِ باز وشیں شعرے، نواز علی چہ کوشکلات ءَ چہ راہی کنگے، گوں دل ءِ جہلانکا منتوار۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منتوار۔ اے درا چہ زور بازارا او ماسٹر عبداللطیف دشتی ءِ چہ دشتی بازارا، مستری سرور ءِ چہ جسکا۔ و ہمے دابا واجہ حاصل خان ءِ چہ تربت ءَ، و ہمے دابا کہ مئے ہاموشیں گوشداروکاں، بانک نازش ءِ چہ آپسر ءَ، جنید نور ءِ چہ شاہی تمپ ءَ، اے کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ گڑا دیوان ءِ گڈی رنگ ءَ، گڈی بند ءَ ہم شمئے تبانی وشنود کنگ ءَ کیت انت۔ ہر کس خالدی دست ءِ اشارہ ءِ سرا لوٹیں اجازت گوں ہمے کول و قرار ءَ گوں کہ انشاءاللہ کہ زندگ بیں، بیمار نہ بوتیں، گندگ بیں۔